كاين شي مشكل. راه هادوك اللي تيديروا شي كلام خارج على هذا الاطار، راه غادي نرجع اللايف كامل، غادي نرجعو، غادي نتفاهموا، وغادي نبلوكي دوك الناس اللي تيهضروا شي هضره خايبه ولا تيهضروا خارج هذا الاطار، راه غادي نعرفهم. واخا الجوراني واخا كاين بنادم اللي ما تيستحقش هذا الشيء هذا، ولكن غادي نشوف دابا، غادي نشوف هاد الكمامر هادو، غادي نشوفوا، غادي نتفاهموا عليهم، وغادي نتلاقاو ان شاء الله. اذا هنا اون فوا كتبت ا او ايكال ا بي بلس ا سي، تنستخرج باللي ا بي او سي سي ان باراليلوغرام، وتنستخرج باللي ا سي اف دي سي ان باراليلوغرام. إذن هذه هي لا كونستركسيون تراسي لا فيغور. Déterminer les images de P et D par la translation تاع le vecteur AC. شوفوا هذه الجملة هذه غادي نمسحها دابا، غادي نمسح هذه الجملة وغادي نكتب هذه الجملة اللي عاطينا، غادي نديرو قال لك déterminer les images de P et D par la translation تاع le vecteur AC. فين هو le vecteur AC؟ ها هو، ها لا ديريكسيون ديالو، هذه لا ديريكسيون ديالو هي لا دروات AC. لو سونس عنده دو A vers C، ولا نورم عنده هي لا ديستونس AC. إذا أي فيكتور بحال دابا إلا بغيت ناخذ B، l'image نتاع لو بوين B avec la translation تاع le vecteur AC غادي تكون هي le vecteur BE، غادي تكون هي E. l'image نتاع le point B par la translation نتاع le vecteur AC هي le vecteur هو le point E. قلنا ملي عطاني قال لي سوا déterminer l'image، غادي ناخذوا l'image نتاع B نتاع le point B par la translation إما نتاع le vecteur AC ولا par la translation qui transforme A en C. Bon, ها هي le vecteur AC، ها la direction تاع le vecteur AC. إذا chaque point l'image ديالها خاصها تكون parallèle لAC، la droite AC. وخاصها تكون عندها لو ميم سونس كو لو سونس نتاع لو فيكتور AC، وعندها لا ميم نورم. اذا غادي نقول تي، غادي نكتبها بحال هكا، تي AC نتاع بي هي او. شوفوا كي تنكتب او هي ليماج نتاع لو بوين بي par la translation نتاع le vecteur AC. E est l'image نتاع le point B par la translation نتاع le vecteur AC. هادي قال لك justifier. أنا déterminate l'image هذاك، ولكن غادي نجوستيفيه. باش غادي نجوستيفيه؟ une fois عندي A B E C est un parallélogramme. Une fois عندي هذا c'est un parallélogramme، automatiquement le vecteur AC soit تاخذ بحال هكا، غادي تقول le vecteur AB égale le vecteur CE إلا خدينا من هنا. ولكن أنا ما باغي le vecteur AC، إذا ما غاديش ناخذ هذه. une fois تيقول لي A B E C c'est un parallélogramme، signifie que le vecteur AC ها هو le vecteur AC est égal le vecteur BE. une fois كتبت هذه الجملة هذه تتعني بلي E هي l'image نتاع le point B par la translation نتاع le vecteur AC. une fois نكتب هذه الجملة هذه تتعني بلي le point E هي l'image نتاع le point B par la translation نتاع le vecteur AC.
شنو غادي نقول puisque ABEC est un parallélogramme, on a AC égale ABE. Le vecteur AC égale le vecteur BE. Donc, directement, donc TAC B هي E. Directement. Et de l'image le point B par la translation le vecteur AC هي E. نفس الأخرى اللي قال لك دي قال لك عاود غادي نحاولوا كيفاش نديتيرمينيو ليماج نتاع لو بوين دي ليماج ديالها دائما بار لا ترانسلاسيون تاع لو فيكتور ا سي. ها هي لا ديريكسيون. اذا هاد دي اف هي باراليل هذه، اذا عندهم لا ميم ديريكسيون، elles sont parallèles les droites، عندهم لو ميم سونس ا سي دي اف، عندهم لو ميم سونس، عندهم لا ميم نورم. علاش لا ميم نورم؟ حيت رسمناه ان باراليلوغرام. اذا ليماج نتاع لو بوين دي بار لا ترانسلاسيون تاع لو فيكتور ا سي هي اف. اذا غادي نكتب دي ا سي نتاع دي هي اف. هكا تنكتب. دابا غادي نجوستيفيي، غادي نقول puisque AC FD est un parallélogramme, je fais ACFD, c'est un parallélogramme, alors le vecteur AC égale le vecteur DF. Le vecteur AC égale le vecteur DF. D'où F il y a l'image de le point D par la translation de le vecteur AC. Et là, on a dessiné, on a tracé les points, où on a déterminé les images, les points A, le point B aidé par la translation de le vecteur AC. Puis on a justifié l'HE, il y a l'image de le point FB par la translation de le vecteur AC, où on a justifié l'HF, il y a l'image de le point D par la translation de le vecteur AC. Je pense que vous avez compris, une fois que تكتب لي هذه الجملة هذه تنقراها. كيفاش غادي نقراها؟ E هي l'image de le point B par la translation de le vecteur AC. Ou bien تنقراها E هي l'image de le point B par la translation qui transforme A en C. بحال بحال. دابا حنا دائما الأكثرية كنديرو qui transforme A en C. إذا هذه درنا هاد لا كيستيون. Montrer que DE est égal à 2DC. إذا هادو نمسحو هاد الشيء بعدا. نمسحو هاد الشيء هذا. غادي نشوفوا وليداتي هذاك الناس اللي تيكتبوا شي حاجه خارجه هذاك، وغادي نسيليكسيونهم. اقسم لكم بالله العظيم انا مسدين بلوكيهم، واخا يجيبوا اللي جابوا حتى ندخلوا عند نتفاهموا. واخا صبر. قال لك سيدي montrer que DE égale 2 fois DC. DE, le vecteur DE égale 2 fois le vecteur DC. فين هي DE؟ DE ها هي DE. غادي نبينوها بلي تتساوي 2 fois DC. غادي ندير بحال لي باراليلوغرام. اشنو لقينا؟ اللي عندنا قال لك في المعطيات في ليبوتيز A B C D est un parallélogramme. غادي نكتب puisque A B C D est un parallélogramme, on a le vecteur AB égale le vecteur DC. Donc DE. فهمنا؟ عاود غادي ناخذ لو باراليلوغرام الاخر ABEC. On a ABEC est un parallélogramme. ABEC c'est un parallélogramme. Donc on a
le vecteur AB égale au vecteur CE. ياك هاكا. إذا عندنا هنا لو فيكتور AB وهنا لو فيكتور AB. عندنا لو فيكتور AB وهنا لو فيكتور AB. غادي ندير 1 وغادي ندير 2. D'après 1 et 2, on conclut بلي CE, le vecteur CE est égal à DC. إذا DC égale à CE. شوفوا لنا هنا. إذا هذه يعني سي هو لو ميليو. شوفوا هنا قلنا شوفوا هذه القضية اللي قلناها. شوفوا لنا هذاك. شوفوا لنا هذه المسألة مهمة. ملي تيكون عندي AB égal à CD بحال هكا، هنا اوتوماتيكمون تنقول ABDC est un parallélogramme. ملي تتكون عندي هذه الكتابة ولا تنقول D هي ليماج نتاع لو بوين سي بار لا ترانسلاسيون تاع لو فيكتور AB. نذكروا حنا غير على الباراليلوغرام. ملي تيكون عندي لو فيكتور AB ايغال لو فيكتور CD تنقول بلي لو فيكتور AB ماشي لو فيكتور لو كوادريلاتير ABDC سي ان باراليلوغرام. عندي 4 بوين. شوفوا هنا عندي 4 بوين. اذا اوتوماتيكمون غادي يكون ان باراليلوغرام. ان باراليلوغرام ماشي ابلاتي. ما نديروش داك لو كان تاع ابلاتي. دابا الا كانوا عندي 3 بوين AB BC بحال هكا، عندي 3 بوين ولكن لو فيكتور AB ايغال لو فيكتور BC. شحال عندي من بوين؟ عندي 1 2 3. عندي 3 بوين. اوتوماتيكمون تتكون B هي لو ميليو نتاع AC. شوفوا لنا هنا الله يرضي عليكم، هذه راه مهمة. إما غادي نلقى 4 بوين. إلا لقيت 4 بوين، شوفوا هنا مشات لا كونيكسيون. إلا لقيت 4 بوين AB égale CD اوتوماتيكمون تنقول ABDC c'est un parallélogramme. إلا كانوا عندي لو فيكتور AB égale لو فيكتور BC اوتوماتيكمون ديك لو بوين اللي تتعاود دو فوا تتكون هي لو ميليو نتاع هذا. بحال دابا بي اذا بي هي لو ميليو نتاع AC. رجعوا لهذه. قلنا هذه اللي خاصني نديمونطريها DE ايغال 2 فوا DC. عندنا ABC سي ان باراليلوغرام. شكون اللي قالها لنا؟ قالوها لنا في لي زيبوتيز. Donc, une fois que vous dites ABC c'est un parallélogramme, on a le vecteur AB égale le vecteur DC. عاود عندنا لقينا بلي le quadrilatère ABCE est un parallélogramme. Automatiquement, le vecteur AB égale le vecteur CE. ها هي. عندي هذه وعندي هذه. إذا من 1 et 2 غادي نكونكلو بلي le vecteur CE égale le vecteur DC. Le vecteur CE égale le vecteur DC. هنا تنشوف اللي عندي 3 بوين. عندي C وعندي E وعندي D. إذا اوتوماتيكمون تنقول باللي C est le milieu نتاع نتاع ED تاع لو سيغمون ED. ها هي C هاد D هذا. إذا C هي لو ميليو نتاع DE. إذا اون فوا تنقول سي هي لو ميليو هذاك، إذا غادي نقول DE لو فيكتور DE est égal à 2 fois DC ou 2 fois CE. يعني هذاك برهنت على التورم اللي عندي. أصبر نشوفوا هذا الأسطوار واش يقولوا. واش غير أنا جالس نرون شنو صبار هذاك باش نشوف واش غير انا اللي ترون ولا جالسين متبعيني ولا